یا رحمان و یا رحیم، بحق بسم اللہ الرحمن الرحیم، صلی علی محمد، آل محمد، وعجل۔ الٰہی ذکر قبول فرما۔ اللہ حاضرین دے گناہ معاف فرما۔ وارث دا جلدی ظہور فرما۔ متھے لڳݨ دے قابل بݨا۔ بانیان دے مال، رزق، عزت، آبرو وچ اضافہ فرما۔ مرحومین دے اللہ درجات بلند فرما۔ گناہگار ہیں، توں کریم ہیں، اساں منگݨا ہے اپݨے ظرف دے مطابق، تیں عطا کرݨا ہے اپݨی شان دے مطابق۔ جتنے ہتھ اٹھن خالی نہ لوٹن، تمام دے نیک حاجات پورے فرما۔ اللہم صلی علی محمد آل محمد وعجل۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز۔ تعداد زیادہ ہے، صلوات دی آواز کم ہے، ملت آلی صلوات۔ اچی پڑھی وے، ہک جھکی صلوات۔ اللہ نے ساݙا مقدر ہی ایݙا چنڳا بݨائے۔ ذات احدیت نے ساکوں ہادی عطا کیتن تاں اللہ سارے محمد عطا کیتن۔ بھائی مہدی شاہ صاحب دی مالک زندگی دراز فرمائے۔ زیارات دا قافلہ ساݙا تیار ہے۔ بھائی عمران کاظمی، محمد حسین شاہ، میں فقیر بھی کوشش کر رہے ہیں بھرا نال، تے جیندا دل ہووے مقامات مقدسہ دی زیارت، کہیں پاسپورٹ جمع کراوݨا ہووے تاں بھائی موجود ہے۔ مالک تہاݙی توفیقات اچ اضافہ فرماوے۔ تے مالک اس سال اتنا رزق ݙیوے جو کربلا و شام دے زوار بݨو۔ چپ کر ڳئے ہو، دعا تاں وݙی ساری ہئی، خاموشی اختیار کر ڳئے ہو۔ ہادی سارے محمد، جیڑھا چپ ہے اوکوں چھٹی ہے۔ نہ میں پہلی کھڑا پڑھدا، نہ توں پہلی سݨݨ واسطے آئیں۔ اللہ سارے محمد عطا کیتن، اللہ سارے علی عطا کیتن، اللہ سارے سید عطا کیتن، اللہ سارے بے عیب عطا کیتن۔ تے 14 دے 14 اللہ ہک چار دیواری اچ عطا کیتن۔ در در تے ونڄݨ دی ساکوں ضرورت ہی نہیں۔ بابا جی، بھائی جان، ٻیٹھے بندے مجلس اچ ہن، ٻیٹھے حیران ہن۔ اے قبر حسین تے میں ہتھ رکھی کھڑاں، تیݙا آوݨا ہی عبادت، تیݙا ٻہݨا ہی عبادت ہے، تیݙا مجلس اچ ساہ گھنݨا ہی عبادت ہے۔ اے جیڑھا مجلس اچ ٻہہ کے ٻولیندا ہے، قبر سوکھی ہے۔ ہاں۔ ٻیڑی والا نعرہ، پنج انوں، ست انوں، اٹھ انوں، ادھ والا حصہ ویلا۔ بندہ یا علی نہیں آکھا۔ اچھا، میں کوئی ڳل دا جواب ݙیو، جیڑھے بندے یا علی نہیں آکھا، موٹا تھی ویسی، کمزور تھیسی؟ یا علی وڄ گڄ کے آکھا کر، میں کلیئر کر۔ وڄ گڄ کے آکھا کر یا علی، ݙر ݙر کے نہ آکھا کر۔ کہیں قبر اچ ونڄݨے تے یا علی نہ، کرسی علی دی لڳݨی ہے۔ جیکوں بات چنڳی پئی لڳدی ہے، او بندہ میرے نال ٻولے، جیکوں نہیں لڳدی پئی نہ ٻولے، ضرورت بھی نہیں۔ ممبر دی عظمت دی قسم ہے، علی بلندی دا نام ہے، علی پستی دا نام نہیں۔ سب کجھ چھوڑ ݙیویں، جائیداد چلی جاوی، نہ کریں پرواہ، اولاد چھوڑ ونڄی تاں پرواہ نہ کریں۔ سطر دا اضافہ پیا کرینداں، جیڑھا چپ ہے اوکوں چھٹی ہے۔ رعایتی داد دا نہ قائل آں، نہ ضرورت ہے، نہ ضرورت محسوس کیتی ہے۔ جہان چھوڑݨا پووی، چھوڑ ݙیویں، کہیں موڑ تے آ کے علی نہ چھوڑیں۔ جیندے جاڳدے بندے نال بات ہے، جیڑھا کوثر، بڑے بڑے بندے آئے، پڑھ پڑھ کے قبراں سم ڳئے۔ بابا مہدی شاہ، میکوں ممبر دی عظمت دی قسم ہے، حماد اہل بیت، شہید ملت محسن نقوی مرحوم، اعلی اللہ مقامہ نور اللہ مرقدہ، چار سطراں انہاں دیاں میرے ذہن اچ آئیاں نے، مومناں دے گوش گزار کراں۔ او پڑھدے ہیں، لحد میں جو مشکل کشا آ گیا، مرنے کا مجھ کو مزہ آ گیا، سرہانے جو کرسی پہ حیدر کو دیکھا، نکیرین کو بھی حیا آ گیا۔ مہربانی بھائی، سارے رلو۔ بسم اللہ دا ثواب ہووے۔ مولوی مطلوب حسین ساݙے بکھر آلے، جنہاں سݨے ہن، او چار سطراں پڑھدے ہن، مینوں بڑیاں پسند۔ انہاں دی، انہاں دا ناں چایم، انہاں دے روح کوں ثواب ملے۔ او پڑھدے رہندے ہن، علی کوں منے نماز پڑھے، علی کوں منے روزہ رکھے، علی کوں منے حج تے ونڄے، علی کوں منے زکوٰۃ ݙیویں، علی کوں منے خمس ݙیویں۔ چھیکڑی سطر او پڑھدے ہن، علی کوں منے پچھے مرے۔ مر جاݨے۔ بڑے بڑے لوگ چلے ڳئے۔ چار دن دی زندگی ای۔ بندے راضی نہ کریں، وارث راضی کریں۔ ذکر دے وارث راضی رہن۔ عید دا ݙینہہ ہے، عباس دے بھݨیجے، سن چھوٹا، بے غیرت نال لائے۔ اتنا ہی میں پڑھاں۔ حاضری ضروری آئی۔ ساݙا عزیز ہے، ساݙے بھرا دا شاگرد ہے، حکم ہوندا ہے، آوݨا ضروری۔ ذات دا فرق ہے، بھائی محمد حسین شاہ، بھائی مہدی شاہ، او سردار ہن، اساں نوکر ہیں۔ حق سچ دے بھرا ہے۔ ایہو جہان مالک انہاں دا سایہ ساݙے سراں تے قائم رکھے۔ اے انج ہتھ رکھی آندے۔ عباس دے بھݨیجے ہو، آؤ تہاکوں دریا دی سیر کراں۔ میں پڑھی کھڑا، میرو رے، میں تیرے رووݨ دی منت ہی نہیں کیتی۔ صرف پڑھݨا ڄاݨ۔ بندے واسطے ݙیندن، علی اکبر دا واسطہ ای، غازی دا، بی بی دیاں ترٹیاں پسلیاں دا، نہ میرا وی۔ اے او واسطے ہن جنہاں کوں اللہ ہی رد نہیں کرے۔ بندے مجلس وچ غافل ہوندن، میں واسطہ ݙیواں تیری ہائے نہ تھیوے، میں وی مجرم ہاں، توں وی مجرم۔ توں مجلس وچ آئیں تے انہاں دی غریبی کوں رووݨ آئیں تے ایندے توں وݙی غربت کوئی نہیں۔ وݙے پچھے کرنا کیا ہے، بے غیرت آہدے قتل۔ بس ختم۔ کیا کرݨا ہے؟ آہدے قتل۔ آہدے اڄ نہ مار۔ کیوں نہ ماراں؟ وݙا آہدے ظالم اے ݙسا ݙینہہ کیڑھا ہے؟ آہدے عید دا ݙینہہ۔ آہدے تیری منت کریندے آئے، توں نال گھدی آندا ہے، اساں ݙیہدے آئے ہیں، کوئی بھرا بھیݨیں دی عید گھدی ہے، کوئی عید ݙے کے واپس پیا آندا، کئی بھیݨیں بھراواں دا راہ کھڑیاں ݙیہدی۔ جیندا رہیں رووݨ آلے۔ ساؤنڈ ٹھیک نہیں کر۔ مسنگ پیا کریندے۔ آہدے قتل تاں ہووݨا ہے، منت کیوں کریندے ہو؟ آہدے کھڑن ضروری مارݨا ہے تاں ݙینہہ لہݨ ݙے۔ آہدے ݙینہہ کیوں لہیندے ہو؟ آہدن جیلے ݙینہہ لہہ ونڄے، بھیݨیں دی تانگھ مک ویندی ہے۔ آہدے کھڑے ݙینہہ لہݨ ݙے، تانگھ مکݨ ݙے، جیویں مرضی آکھی مارے۔ آباد رہیں۔ ایں کوئی نہیں منی۔ اللہ گواہ اے، آہدے نے نہ منیندا، نماز پڑھݨ ݙے۔ آہدے پڑھو نماز، غازی دے بھݨیندے دریا دو ٹرن، تلوار چا کے اڳوں ول کن ویندے ہو؟ وضو کریندے ہیں۔ آہدے وضو دے بہانے پاݨی پیسو، عباس دے بھݨیندے دریا دا کنارہ، مٹی کٹھی کیتی ہے، تیمم کیتا ہے۔ مدینے دا منہ کر کے آہدے نانا گواہ رہیں، دریا وہندا پئے، تیݙی امت وضو وی نہیں کرݨ ݙے۔ آباد رہیں۔ شرم آندی ہے، ہائے کردے۔ اللہ اکبر۔ مک ڳئی نماز۔ جھݨک ݙے کے آہدے عمامے لہو۔ کوثر وݙے لہائے، چھوٹے لہائے۔ وت جھݨک ݙتی ہے، سیدہ دے چولے لہاؤ، وݙے لہائے، نکے توں چولا نہیں لہندا۔ ایں ظلم کیتا ہے، تلیاں زمین تے لڳین، وݙا اتے کھڑا ہے۔ بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے روندا کیوں ہے؟ نکا آہدے میں نہ روواں تاں کون رووے؟ آ یاد ڳئے جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی ہئی، ناسی ہنج رکدی۔ جیکوں شرم آندی ہے نہ رووے۔ ویݨ پڑھداں، ویݨ پڑھداں، جیندے تے مہر لڳی ہوئی ہے۔ میری مجال ہے، مہر آلا ویݨ پڑھݨا چاہناں، منگی کر دعا، وݙے بھرا دے سامݨے چھوٹے بھرا تے ظلم نہ ہووے، یقیناً قبول ہے، وݙا بھرا برداشت نہیں کر سڳدا۔ ایں ظلم کیتا ہے، تماچا الاریا ہے۔ منبر دی قسم ہے، جیویں وݙا کھڑا، قاتل دے اڳوں ہتھ ٻدھی کھڑا ہے، ہنجوں لڑھدیاں کھڑیاں ہے، رو کے آہدا کھڑا ہے، نہ مار ظالم اڄ دی ݙیہاڑے، میݙا ویر چھوٹا ہے ٻہوں بیمار ہے۔ ہائے، جیندا رہیں۔ جیڑھے بندے دی ہائے نہیں تھئی، مصائب کوئی منت دا نام تاں نہیں جو میں تیکوں ترلے پاواں۔ قاتل دو ݙیکھ کے آہدا کھڑے، اے ٹر نہیں سڳدا، ایندے پیر زخمی، ٹردا ودا ہے میݙے سہارے۔ آباد رہیں۔ توں تھک پیا ہیں، میں مجلس پڑھی کھڑا، منبر دی عظمت دی قسم ہے، ایں تماچا الاریا ہے۔ نکے شہزادے کوثر کھبی تلی زمین تے ٹیکی ہے، سڄا ہتھ بھرا دو ودھائے، پتھر دا کلیجہ ای تاں ہائے نہ کر، آکھے بھرا کوں کر کے اشارے، ایکوں آکھ ویرݨ منہ تے نہ مارے۔ رخسار زخمی کنڈ لال لال اے۔ دعا ہے عزت آل محمد صدقہ مولا کائنات بانی فرش اعلیٰ ذاکر بیت۔